نوض تقعد، نوض تمشي، قلب على الحجر، دير الاستجمار، فينا هو الماء باش تشلل ولا تغسل. ايا بنت عمي، السلام عليكم، كلشي مليح، ونتا فاميليا؟ viva، ما تنساش viva، j'aime، j'adore، خاصة هاها، أريدها هاهات تترعرع، هاها تترعرع على النظام الهوكستاني بعد أن مرغ باسم الجزائر في التراب مرة أخرى. إنها وزارة الخارجية الجزائرية، فضيحة، يعني أم الفضائح بعد كارثة وزير السياحة، كارثة السي عبد المجيد، وكوارث أخرى من هنا ومن هناك. ها هي النيجر تمرمق وزارة الخارجية الجزائرية وتمرمق الرئيس الجزائري عبد المجيد تبون. كيف ولماذا؟ تبع معايا من عمي الحيثيات. البارح خرجت وزارة الخارجية الجزائرية، خرجت واحد البيان ونشرته على أوسع نطاق، القنوات العالمية، القنوات المحلية، الذباب الهوكستاني، المؤثرين تاع 76 فرنك، كلهم يطبلون ويزمرون. ها هي الجزائر القوية، القوة الضاربة، القوة الإقليمية، ها هي تفرض وجودها في النيجر، والنيجر، سلطات النيجر تقبل مبادرة الحل الذي تقترحه الجزائر، تقبل وساطة الجزائر. وراح يعني كل شيء كيهضر على هذا الإنجاز العظيم. العربية، BBC، الجزيرة. أما في هوكستان الداخل، الشروق، البلاد، الحياة، المؤثرين، ها لا لا، حنا شواكر l'Afrique، حنا نسترجع قوانا. النيجر، ها النيجر، هذه ما امريكان، ما سويسرا، ما روسيا، ما اوكرانيا، ما الصين الشعبيه، ديال النيجر. ومع ذلك طبالوا، ومع ذلك هاد النيجر مرمقة ابن عمي. بلاتي نقرا بعد البلاغ تاع وزارة الخارجية الجزائرية. تلقت الحكومة الجزائرية عبر وزارة الخارجية الجمهورية النيجر مراسلة رسمية تفيد بقبول الوساطة الجزائرية الرامية إلى بلورة حل سياسي للأزمة القائمة في هذا البلد الشقيق، وذلك في إطار المبادرة التي تقدم بها رئيس الجمهورية السيد عبد المجيد تبون. إن هذا القبول بالمبادرة الجزائرية يعزز خيار الحل السياسي للأزمة في الجزائر، ويفتح المجال أمام توفير الشروط الضرورية التي من شأنها أن تسهل إنهاء هذه الأزمة بالطرق السلمية بما يحفظ مصلحة النيجر والمنطقة برمتها. وبعد أخذ العلم بهذا القبول، كلف السيد رئيس الجمهورية وزير الشؤون الخارجية والجالية الوطنية بالخارج السيد أحمد عطاف بالتوجه إلى نيامي في أقرب وقت ممكن بهدف الشروع في مناقشات تحضيرية مع كافة الأطراف المعنية حول سبل تفعيل المبادرة الجزائرية. إذن السي عبد المجيد أمر، حتى هو أمر عطاف، قال له غادي تمشي في هذه الأيام المقبلة تجسد المبادرة. الصباح ابن عمي كان في قوم ما علينا ما بينا، حنا قلنا صافي الجزائر حكم العالم، وهي القضية بسيطة سميتها النيجر. ولكن هاد النيجر قالت لهم ابن عمي لا علم لي بأي وساطة، ما وصلني والو وما فراسي والو وانا ما قبلت والو، ماشي انا سعيد برنوس، لا النيجر. البلاغ نتاع وزارة الخارجية نتاع النيجر اللي قالوا عطاف بأنه وصلوا écrit، هذه راه كارثة، هذه راه فضيحة صاحبي، فضيحة فضيحة. هاد وزارة الخارجية النيجيرية، ها أنتم غادي تقراو معايا واحد ال morceau في الاخر هو اللي مهم، كيقول Le ministère des Affaires étrangères, de la coopération et des Nigériens de l'extérieur a été surpris de relever à travers les réseaux sociaux et certains médias un communiqué du gouvernement algérien indiquant que le Niger aurait accepté la médiation de l'Algérie qui a proposé aux militaires une transition de 6 mois. Ah ah، قلت لك سيدي احنا ما قبلنا والو. قال لك ننفي اننا قبلنا ابن عمي. دابا شكون كيكذب؟ دابا واحد فيهم كيكذب، يا اما وزارة الخارجية الجزائرية يا اما وزارة الخارجية النيجيريه. دابا حنا شكون غنثيقوا؟ حنا باين ماشي غير حنا، اي واحد بعقله خصك تشوف ال CV تاع الكذب عند من كاين بزاف. النيجر ما كيكذبوش. النيجر بعدا انا ما عمري شفت شي وزير ديالهم كذاب ولا الرئيس ديالهم كذاب ولا. اما الجزائر شفنا الرئيس كيكذب، وزير الاتصال كيكذب، وزير الخارجية كيكذب، الفاف كيكذب، مول الكره كيكذب، الاعلاميين كيكذبوا، حفيظ الدراجي كيكذب، مصطفى بوسبير هذاك فضيحة خلاص، كيدار 31 هذاك ما مقابل، بن سديره هذاك هو مين الكذابه، مشاكره هذاك هو الذي علمهم السحر. جيبوا لي شي حاجة في الجزائر تثبت بان شي حاجة رسمية عندها المصداقية. الوساطة مع اوكرانيا، هي اوكرانيا ما صوتتش عليه حتى في مجلس الامن. البريكس تبين ان داك الشيء فيه غير بركوكس. الكاف، الفاف، الزاف، الطاف، الطرطلاف، نوض قعد. دابا كملتها النيجير. النيجير جدك، النيجير القوة الضاربة تكذبك، النيجير تفضحك، ها؟ بعدما فعلته اثيوبيا والسيراليون اللي جابت 4 الاصوات زايدين عليك ولا 6 الاصوات في مجلس الامن. السيراليون جدك، ها؟ كملتها اوغندا وكينيا وتنزانيا، ها تنزين معاك وداو لك 2027. ودابا النيجير، النيجير تبين بانك اكبر نظام كذاب في العالم. باغي تبين بانك شي حاجة وانت والو. عطيطيف شكون حشاها لك؟ عطيطيف شكون؟ عطيطيف راه داروا له بحال مصطفى بوسبير. مصطفى بوسبير صيفطوا له واحد الورقة قالوا له الطائرات راه نزلوا في الرباط. نفس الشيء وقع لعطيطيف، شي مؤامرة داخلية وقعت على عطيطيف وعلى تبون، باش تعرفوا بان النظام في الجزائر والله ما تعرف شكون كيحكم شكون. لان والا غنقولوا كذابين هكذا يعني بالطايطاي. دابا عطيطيف يا اما كذبوا عليه، جاه الفاكس مكذوب مغلوط من شي مخابرات ديال sauce algérienne، ولا عطيطيف بغى يدير انجاز ما لقى والو، بغى يدقوا القشماط، مشى يدير الاكسجين الاخضر في المانيا، دار فضيحة هنا دار فضيحة لهيه، بقى كيعض في ضفارو ملي مشى عند هذيك البنين. ها قال سيدي راه نكذبوا، راه نقولوا باننا قوة ضاربه. ولا قوة ضارطه ابن عمي، قوة ضارطه والله العظيم ما كاينين الفرفاره، سخن ليا الفرافر عاود. ولكن نيجر فضحاتكم. ايه هي المبردع، شحال خصك ديال الصباغه وشحال خصك د الشيتا باش تغطي على داك البؤس وداك الفضائح وداك الفضائع اللي كيرتكبها النظام ديالك. شحال يقدك. انا هزلم غير المبردعين، البانديسيين، السكتمبريين، البيستاشيين، الزعتاويين، شحال يقدكم شحال. نوض تقعد، نوض تمشي، قلب على الحجر، دير الاستجمار، فينا هو الماء باش تشلل ولا تغسل. ايا bye bye، بسلامه، bye bye، bye bye.